السلام علیکم مہروان چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ دو گشندہ کاران ءَ چہ تعلق داراں، ہماہانی سرا ایں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنی، یک لائکی کنگا بے حال نہ بی، پرچہ کہ یک لائکی کنگا شما چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ و مرچی ویڈیو نبی بخش دلبر و پرید کارانی سرا ایں۔ و ما شمارا سرپدی دیں کہ کئی گوشداروک گیشتراں، کئی سبسکرائب گیشتراں، درستیں سرپدیاں ما شمارا ہمے ویڈیو تہا دیں۔ بس ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری بکنیں۔ و مہروان چاروکاں، بیائیں رویں وتی ویڈیو نیمگا۔ مہروان چاروکاں، پیسرا ما شمارا سرپدی دیں پرید کارانی ءِ یوٹیوب چینل سرا۔ گلیں چاروکاں، پرید کارانی ءِ یوٹیوب چینل سرا 36,900 سبسکرائبر موجود ایں و 442 ویڈیو بزاں کہ پرید کارانی ءَ وتی چینل سرا اپلوڈ کتگ۔ و مہروان چاروکاں، ما شمارا بیائیں بریں پرید کارانی ءِ چینل ءِ ڈسکرپشن ءَ، اودا پرید کارانی ءَ چے لکھتا و پرید کارانی ءَ وتی چینل کجام سنا بنائینتا و پرید کارانی ءِ ڈسکرپشن تہا چے لکھتا، بیائیں شمارا ہمودا بریں۔ ٹوٹل پرید کارانی ءِ چینل ءِ چکا ویوز آں۔ مہروان چاروکاں، پرید کارانی ءَ وتی چینل ڈسکرپشن لکھتا کہ السلام علیکم، منی قوم، منی راج، منی چینل سبسکرائب بکنیں، شیئر و لائک ہم بکنیں۔ و لکھتگے اے چینل سرا شمارا بزاں پرید کارانی ءِ نوکیں سوت و غزل دست کپاں۔ و چینل ءَ الم سبسکرائبر بکنیں۔ بلوچ راج زندگ بات۔ و مہروان چاروکاں، پرید کارانی وتی چینل بنائینتا 6 اگست 2021 ءَ۔ بزاں کہ اگست ءِ 6 تاریخ ءَ 2021 ءَ وتی چینل پرید کارانی ءَ بنائینتا۔ و پرید کارانی چینل سرا 13 ملیون آئی ٹوٹل ویوز ایں چینل ءِ۔ و مہروان چاروکاں، اشت پرید کارانی ءِ چینل سرا ما شمارا سرپدی دا۔ نوں شمارا سرپدی دیں کاران ءَ چہ دگہ یک گشندہ ءِ تعلقداری نبی بخش دلبر ءِ چینل سرا بیائیں، شمارا سرپدی دیں و ویڈیو آخر تک مئے ہمراہداری بکنیں۔ گلیں چاروکاں، نبی بخش دلبر ءِ چینل سرا 10,200 سبسکرائبر موجود ایں، 614 نبی بخش دلبر ءَ ویڈیو وتی چینل سرا اپلوڈ کتگ۔ و گلیں چاروکاں، بیائیں شمارا بریں نبی بخش دلبر ءِ چینل ڈسکرپشن ءَ، آئی ءَ وتی چینل ڈسکرپشن ءَ چے لکھتا و آئی ءِ ڈسکرپشن ءَ بزاں کہ ویوز چکرگاں، وتی چینل کدی بنائینتگے۔ ویڈیو الم آخر تک مئے ہمراہداری بکنیں۔ گلیں چاروکاں، نبی بخش دلبر ءَ وتی چینل ءِ ڈسکرپشن تہا لکھتا کہ السلام علیکم سنگتاں، اے منی وتی آفیشنل یوٹیوب چینل انت۔ اے چینل تہا منی نوکیں سوت، غزل، محفلی سوت شمارا دست کپاں۔ انشاءاللہ منی چینل ءَ سبسکرائب بکنگا بے حال مبیں۔ او گلیں چاروکاں، نبی بخش دلبر ءَ وتی چینل کریئیٹ کتا بزاں بنائینتا 17 جون 2021 ءَ۔ او نبی بخش دلبر ءِ چینل سرا 3 ملین ویوز موجود ایں۔ او مہروان چاروکاں، اے ردا بچارے پرید کارانی چینل نبی بخش دلبر ءِ چینل ءَ چہ کم و گیشتر وائرل ایں۔ آئی ءِ چینل سرا 16,900 سبسکرائبر آں۔ و آئی ءِ ویوز 13 ملین و نبی بخش دلبر ءِ تہنا 3 ملین آں۔ و چینل دوئیناں یکیں سال ءَ یکیں سن ءَ کریئیٹ کتا 2021 ءَ۔ و مہروان چاروکاں، کاران گشندہ ہم مئے وتی گشندہ باز وش گشاں و باز آیانی گوشداروک ہم شریں وڑی ہستیں۔ مہروان چاروکاں، چون لگے مرچی منی ویڈیو شمارا و اے دوئیں کاران گشندہانی تہا شمارا نبی بخش دلبر یا فیورٹ ایں یا کہ پرید کارانی، کمنٹ باکس توکا الم کمنٹ بکنے۔ و چینل ہر کسیا کہ سبسکرائبر نہ کتا، چینل ءَ لازم سبسکرائبر بکن، پرچہ کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں وتی جند ءِ شہدیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نود شما سرا ساہیل ساچان باتاں، بداریں وتی حیال ءَ، اللہ ءِ میاریں۔